ma qoomamaynaya cafilaantay ka mid tahay igama bilaabanin iyo waan maaragtay igumana dhammaatana been bay ka mid tahay oo been nin sheegay lama cafii karo because way ka bilaabatay sirdoonku ahaa sirtu isagu bixiyey bay meeshan lagu guuray waliba markaan sii wadno ajnabi inuu la xiriiray oo ajnabi uu maaratay oo sida maaratay nimankii tigreega ama t b lf nimankii meeshan cadaawada etoobia lama dhigi karo qalbidhagax etoobia looma dhiibin hadda waxaan ognahay oo qalbidhagax waraysi ku bixiyey in markii halkaa laga sii qaaday la geeyey waddankii aan xabsi toosa la geyn xabsi gaara la geeyey marka etoobia looma dhiibin etoobiana qalbidhagax kama ahayn wixi niman t b lf la tigree la yidhaa qoyskaa iyo wixii ku raacsanaa yaa horta dhib ku ahaa mana ahayn shaqsigii koowaad la dhiibay raggii hore waa la xidi jiray oo siyaalaa la dhihi jiray baa lasoo lakin qalbidhagax guri baa la geystay sida uu qalbidhagax dabcan sheegay isaguo cadaysay markii la geeyey etoobia wuxuu yihi waxaa ii yimaaday sambaloshi waka oo xabsi u yimaaday oo yidhi madaxweynihii baa yidhi bal ninkii saan u dhiibnay nolol iyo geeri midna markama hayne bal soo ogow wuxuu yidhi erayadu yihi waxaa ka mid ahaa tusaale ahaan doon baan saarnayn doontaasi in ay badbaado oo aysan degin halka waxaa loo arkay in adii lagu dhiibsi doontii ay badbaado oo markaasi laga yaabo inuu ula jeeday in ciidanka etoobiya gudaha soomaaliya jooga oo dowladda dabcan taageero badan siinaya ma la isdhihi karaa marka iyagu hal waxay u arkeen cabdikariim oo la dhiiba in soomaaliya dabcan ay wax badan oo amniga dhankiisaa ay uga suurageli karto maya cabdikariim sheekh muuse ilaa maxaan ku dhahay madaxweynihii maxamed siyaad barre nin soomaali ku nool buu ahaa meesha dagaal iyo halgan buu u aadahay waxyaabaa isdiidan kasoo bilow cali mahdi wuu joogay dalka dibadiisa umuuna bixin ninka la yidhaaho salbalaadi iyo caydiid wuu joogay ninkii la odhan jiray maxaan ku dhahay cabdiqaasim salaad xasan wuu joogay ninka la yidhaaho sheekh shariif wuu joogay cabdullahi yuusuf cabdullahi yuusuf dhexda cabdullahi yuusuf ku jiray sooma cabdullahi yuusuf wuu joogay sheekh shariif wuu joogay xasan sheekh wuu joogay balaayada uun markay farmaaji iyo khayri iyo sambalolsha soo gaadhay doonta cirka u qaaday yaa hortiis weydiina intaa oo dhan etoobiya muddo ay ka maqnayd soomaaliya ma jirin shanta iyo calaacasha shanta farood iyo calaacasha ayay ku haysay etoobiya soomaaliya waxaan dhihi karaa ayu yoom qalbidhagax uu soomaaliya ku sugnaa meesha uu kaga sugnaa soomaaliya way ogeyd etoobiya tigreegu way ogaayeen nidaam maxaan ku dhahay mu'aamarad ah iyuu horta doontan loo kiciyey oo shaqsiyaad u kiciyee weliba sira badan oo kaloy soomaalidu og tahay oo saban akhirka soo bixi doona oo sababkii qalbidhagax loogu aadiyey inuu sambalolsa soo qabto iyo farmaajiya intaa soomaalidu waxaa jira sira badan oy ogtahay soona bixi doona marka ma jirto doon kacsan waa tahay sheegashada sambalolshe arrimaha doonta dabcan markaan kasoo tagno ujeedka ay ka lahaayeen in shaqhsi soomaaliyeed intay la qabto etoobiya loo gacan geliyo maxay ahay baas leedahay madaxweynahan miskiinka ah dhaawaciisa way marka taas macnaheed waxa weeye farmaajo ugala jeedaa haa marka nin kartile ma aha waa tahay nin kartidii soomaalidu ay sacabka ugu daashay anu gaaris baan joogaa habeenkii la doortay sambalosho dabcan waa sheegay madaxweynuhu sii la mooday maahan buul miskiin weeyadu sheegayaa runa marka nin qalbidhagax intee la qaado lagaga dhufto madaxa lagaga dhufto siraha ay soomaalidu ogtahay bay ahayd iyo doonta la kiciyabiyaha waa madaxweynihii qaranka waa madaxweynihii qaranka tusaale ahaan haddii ama dhahnaba hawshan waxaa watay inteeda badan sambalosho oo taliyanaba sugidda ahaa isaga madaxweynihii qaranka weeye muxuu u hadli waayey oo u dhihi waayey hawshan aniga waa iga hoos baxday waxa weeye shacabkii soomaaliyeed waan raali gelinaa ninkan waxa weeye waan ka daba tegaynaa intuu xirnaa etoobiyana waan kala hadlaynaa waana soo daynaynaa nugeylka ka mid ilaa iyo haddana macnaha muxuu xataa uu raaligelin u bixin laayahay horta welina sharcigii golaha wasiirada la mariyey ee onlifin argixiso tahay weli waa sidiisi etoobiya keliyaha onlif u taqaanay argixiso etoobiyana waa ka saartay sibataa hadda cidhisama fadhida wataa adhisa waa nugeyl karti darro wey afar xaaladood oo lagu doortay maxamed cabdullaahi farmaajo mid wuxuu ahaa wadaniyad
مدنا وحوها كرتي طلباتنا وحوها شيء اللي ده هو أقون تصد أفرادنا وحيا هيد هوسجل هوسجل هي دا عد نما ومد الصومالية دا عد يهاي وطنية دي قدم كاس قدم كهرو كل فاقية وأنا أفر أفر تاقد مركب حاس لي هذا ما أنت وحوي وأولوت الكلام مرة لمركين كان وماشي يمد صومالي وحاي بوم بونسوي أدو بوم بونسنن أجنبي كم ذح بنان إنه يهوا أصل صوماليا كرتينا أولى إنه سندت كد صوماليا ما أنت كسر دولي وسن وسن مارك تي وشو جنيني نمن كي وطنك حكومي نل إلى حق جبرة مذح وين الرسمية ها صوماليا أديال أد بوق حناقي عرفت هذا مركي اللي يري وحال أبن هاي وضد كنبتة وحوق أي تاعي والنجيل كيسنا نين كان أصيل على عي إن سنبلوش نين كان تسوق هذا أم ماذا حكى كان رفتو مر لبعضنا عضي جاء في لين والنجيل نقدو كهلي وايو وكه كهلي وايو بلا وكهلا يهضنا لكن سيدي الله بعنا يوسف وكهلين قبل أحمر كهل قال لقيس ودك شيء نيروبي كسي ودك أي لبعض نظام بفرماجة سميون نظام يعني إنه نكي ولي FTCC وضعه نكن باسبور إثيوبيا ولا إيمان دونا إيه أنا وهذا نديبني ونن أنسي إثيوبيا وديبني إثيوبيا أنا بنديبني هذا لين عكالنا إرجو دري ونقنا الرجوة وين الصومالية دوم ما أنت تشيري أي كمديهين يا كمدة فهد يا سين بكمدة قريب بكمدة نكي لون جري فارم على فارم على الدوارة وكمديه إلا يدي وصيدا معها ورسود وركدة ورعالم إرجفر ما جاهين وكهذا يكاد يقنطه. أديال. شير اللي قلته شير تبوتي اللي تغير اللي قبده هلا يو الصومالي ذي إلا وين اللي هلا هي. قيتي رج الصومالي وفتي كاها. وزير دي. ويسوق هذا أنا ويكهذا. أديال. هذه ملحويني بن دمبل كعجسي نا ورب تليفون هو بالي. تليفون. هو. هو الله هذا البالي. قبل حنو دي ذي هالك روك عدي. كسر جدب. هذا أنت هسوي نساء ولا عدي. وكهذا لي. سيدي كم حبونيت. ايه قراشة ده هيد ايه معقول كهيد ايه لو تنك مليون يوم مدى الصومالية مرحوينة وها دجين ده هيد يا كم مقن ماشا يا كم مقن نقيل لا اقام مقن ورئيس هذا قار طبعا وبيحيي عن ليا اني وقار كم يذها حلبان هذا بارمان كصومالية وارنتنا كوي ديني شب طبعا تسالهان حلبان حسن جارو كلي وحويري مدحوينة وحويري قلب لقا حنا مسؤولي دي ثقاضي انا قانا اسكالها ايه انكوال هذا اللي مكتيس مكتيس أن كود هذا الله مركا أسيوجا و وهذا الله ولي بحد سي قطار وحجة أنا قاعد معلنتي كل هذا يرد مركا كورشة جو هبينك قبل رحلة سواق بتحمر بنجر تنا سفر بنو قاري هبينك نوع عاسة ضد كدرب شع أو حيسوق ليين عرورتيس أن كود هذا الله نينكو الدلي بحاله الصومالي نينكو الدلي هادكو جو مجيدو هيدا أو الصومالي دو بقول كي بس سجاشن أي غير سنت هاي نظام كام مدح كسر كا هذا السيدي إنه أقرب حيد وحاكو الدليل عبد حاشي ماشي من الميديا من الجوارجستي وقدمي عقل عقل كسر سوما عبد حاشي يقل عبد حاشي يا مدحوينه ينك اللي هذا سمبلولشي مرك اللي يسوي يمد مدحوينه اللعف عن كت المام إنه واحد كم ذا واحد إيه شيء جيسي سمبلولشي عبد حاشي وشين مسؤول هذا المسؤول ذي مياه وات هذا مر لبعض أنا مسؤول إيه طبعا مسؤولية الصومالي إيه مدحوينها هني ماذا رسمي قام بقول لنا يا جوكتي أنا كمسؤول أنين أندم بيجي سهر كأقول يا ضد دمير ليه مدين ملقي يا با سنبل الشيء مدحوينه إن يسوقين عبد الحسين الله مرنها يا بني سأرنت نوصل وجه هذا ويدع كرتها ما أنا دع كرتها بقول كي وبقول سنبل الشيء قرا شديسة هي سيستم كي توابيه سوو بحية بالله يا دمعت بو حالها سمبلولش وات وحان ماشا كفسرنا نمنكي تيغريغا ها امنيك لورن جيري غبره انو دوفيسكي كو جيري غورتا اي سومااليد ودا هادليسو سمبلولشي يا غبرنا اي توس او ودا هاوشود توس اوتا بكو صداي مسؤوليه دولاديت هاي دولت بوريس بيليد وات نين كان انو بايسن ما سان هادلكاي هور كو وير هادين مسؤوليه بقول كو بقول مدحوينه تاهي وحالا سو قبان لها قوا شخصيغان لو ويلو بوليسا يا سوق هذا سوق من الله وين سورو بلا يصير قلب لا يحب حر وش هذا مركي اللي جو جرجرع يا قلكا وكتيرو ورمه هو يسني الترتيب سوما لهين شخص كليوها قرانك حمر بوم مري
كرون كحمر يوم مري لو بلو بوليس أنت عير سواك حيسو أو جيسو سليك بوليس كه أو الله يا صبح حتى مرة محكمة لقين لها وعديت هاي مسؤولية حكومة ذات ويكوين ده وات سنبلو شيء تاعنا ولا أنا سوقفتي وات وان كاني ومركي يصدح دي بريء اللي جاها وده هلاي قبرنا ميس كانوا كفر دي سنبلو شيء أنا كانوا أها ملحوينا أنا دكتور كفر مني كرتي دي معنا كهي اللي سينو كرتي ما يقولوا هذا كان بحوينا كع وات أبوان طبعا عبد الكريم دي بي سي سكور وحاجر أشخاص في رمضان أورك أون لف كاملها ودقنا ده الصومالي اللي قد يبي سومالي لان بالا قد يبي بوتران بالا قد يبي قبل ده الجود بالا قد يبي تد كاسي هبا هذا تد حبناها كوا مسؤولينها وقد وين هاي عبد الكريم بس لها واحد بدهم بقد وين واتها عقلك سليم كمر كان قيمين إنه سومالي وين بربر سنين واتها إن بلا أجنبي بعكو شغلها يو قبل بلا أجنبي بمارينه وحاب لعبان وارك هرجيسة ينك لورين جري عقال حب لعبه محاكو رهضاي ما أهين مدحوين أمد الصوماليات وذا متلا مدحوين ديغانا قارة متلوها بالله ديغان بو متلا بلا ديغان كو متلا بقول كيو بقول هاين ويدادنا الصوماليا هاين ندادنا نيكانو سعبتو ميه وات حبناها ميلاحا كالي ميلاحا كالي سيدعا وكالعانا ورو قبالات دولت قبالات دولت قبالات يوقف عن حلقة الصوماليا وذا هينين أيوها وات وكجد وانا محمد عبد الله فرماجو مدحوينه كامل اه ونكون ميل غان هين او لودن يحي او ديغامده الصومالي دكتور اما ددك الصوماليه 10 روح ماشي كجوجتي عالمك لبا روح ماشي كجوجتي حمليادودي بي سو دغين شاشاده مارتي تي في يد وا لودما بارلمان با دورتي سو هدا لمالي من اي بارلمان ماشي فديه تليفون كيسو بي سي بو اها عدك نغا خياني وامد الصوماليه عدك نغا خياني عدك نجا إيبسن، عدك نجا هلاينين، صور عظمة، مدحوينا أمضى الصومالية كلن تحي كلسوني بدن الله هي مثلنا الصومالية، بقول كيف بقول، ونحتى مل ذلي لوج علي الحين، كلسوني اللوج دورتي ولي، نين هذا ليه هدينا بوجن جيرا، رجال بيت بوجن جيرا، بيت كل بوجن جيرا، إثيوب بوجن جيرا، أفريقيا بوجن جيرا لليه ما هين، مركز تاسيك قد ونيد نقطينا. برمدو او صومالي دا مقا ايدي فوشي لباتن كان مليان ايه انكا بضان او خرسوان او ننتي ركوبيني ني لندتك نمتي ركوبيني وزير ردي يراء ايماش فردي ايه مدحوين هاي حكومة دون بيكو اكتحاطة بارلمان كوان نظيف شعب كا صومالي دوان نظيف برمدو داد كاسي مقا عطا ايه ننكا عن مانت ايماش كو مقا عينا عبدالله سنبلولش مركوي كدو ني تاسي واتا تاقردي iyo hankii Soomaali u haysay madaxweyne maxamed abdullahi farmaajo waxa iska dhimaas leedahay markii abdulkariim la dhimi horta dhibida xilliga farmaajo maxamed abdullahi farmaajo abdulkariim kaliya ma shakhsiyaad Soomaaliya oo wali ba xilal haya ya intee dab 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 la siiyay la aruriya loola kacayay sabab gudoomiyashii gada kamidaha gudoomiyashii gado ya kamidaha en waxaan leeyahay abdulkariim سمعدي أبنائي ذا العذوي، هدي نكن أنتو عبد الكريم دي وعبد الكريم مركو دي بكبعدي، وهو كان سمل لي ماذا؟ أرنتو دوي لهن لي. وات. لقبل لعب عبد الكريم، يولي جاب بس تصبح حافك قصي فرنا يلا عن سلها هي حبادي هو دم بيه بس يدعها هي. وحنا باقي قاع. لبيه توم بلودي وحلا مدع حل كاجي ما نديت كاجي هاي ستة. دجال كشعب كتشوجي. عنا قبطين تشعب كجوجي دقال كقومية ده جوجي سوماليا ماشى أقطي مد مال كفو نك كوري نك أنا قال له دليل هاي وحسن شيخ سوما شن دولة قبلات بعجاه وتاري أنت دمارة إنه سيد ما يستري نك أنا لسوق هاي شن تي دولة قبلات بهذا وادميس بتقول أنا ولقد حبت قبل عبن باي بلعبتي سق قبسي يفردي وحي بين نقطي الله بدي روح سوماليا سياسة كهذا شيء نحتاج أن نحيلهين دولة دالو كله دولة دال عجيسي دولة دال نجح عليه سامينيس وأروح أسيد هذا الشدة حدات كوزوا في شركة طلبية توان قابل أوضح عليه ديب سمع دادي وبادي قب وات إسكسح وحي إسكسح وحي خلاص ولي فرصة دايزتها وات هاي قبل قدي برنامج كان سو قرني أبوان الصوم عليه ده فرب بدن بهد وحيليهن كيس كان مره روها قلب ده حد يبي تيسة لبدي يكون الطبيعة طبعا كيبوها ما
هذا اللغة هذايا أو هذا اللغة الإسبانية أو حوي أرين مرهرة على هذا اللغة هذايا. هاللغة هذايا. دتك الصومالية أما دتك عالم كرنا هو تاريخ كنا لرت. وحد ما قشع ذيك ما توري القعزة. شيء اللي هنا هذا وحاسي وعيبتي وترجي. وترجي من قالوها. عالم كاكلونا كم ذا. صومالي ما هين. صومالي ذن إلا وين وين. تاريخ بقوضتها وحورتها واه تاريخ نكي دولي هذا إنا يحدونا ما نحريسو ولي قائي الله سومالي دو داتكن طاقن حمادا يكاقضا إنا إياقو والعلا ومسلم ودين تسلام كايستو اللي فقوق إياه وحل إليه حال ما علم باي اللي حدين أووغود يكالوها ميتي دو دي باي قرني إيا قرني كور باي ما علم بوح سومالي دو داتك هذا داقن كيادا أخران يو سميه waxaan horta ma baari doono ninki doon inuu haaray ama ka danqanayo ma baari doono ilmaha maanta dhalan doona ku sheekaysan doona waa maanta dhalan doona ya ku sheekaysan doona warka saasi baari laada waa taaban ugu dambeyntii shacabka Soomaaliyeed dawladda maxamed abdullahi farmaajo iyo sambalasho dabcan xilligi abd kariim la qabtay hadalyahana masuulida maxaa baaqaa oo aad u jeedinaysaa hadiiba ay ka qaadanayaan xukuumadda xukuumadda ما أنت حكم كهيسة باق بانو تجدينية ورنوي ابن آدم كوه خدم عايو نك اللي راه نبدأ أيدينا يلي ولي راح بالله يسنبلو شو حدي إلهي بان خدمين ما قوم ما ينا يعفي لعن تي كمتها إذا ما بلعب إن يوان وان ما رك تي يوان لما تي يوان لما تنا بين بي كمتها يو بين شيء غير اللي معفيك because ويكب بلعب تي سردون كوها سرتو يسوي بحيي بي ماشان لوجوري ولما مركان سي ودنو اجنبي انو لهيريلاي واجنبي او مارتي او سيدا مارتي نمانكي تيغريغا اما تي بي الف نمانكي ماشن على ود ايتوبيا لما ديكرو قلب لغا ايتوبيا لو ما ديبين هدا وحانو نايا قلب لغا خوريسي كو بخيي ان مركي هلكا لغا سي قاداي لاغيي ودنكي ان حبسي توسا لاغيين حبسي غار لاغيي مركا ايتوبيا لو ما ديبي ايتوبيا انا قلب لغا حكما اين وخي نمان تي بي الف لا تيغري ليدا قويسكا اي وخي كو راحسنا يا هورتا ديبكو اها مانا هاي شخصي كوباد لديبي نرجعوا لحيد جيرو سيالا ليه جيرو بالسيالا كان قلب ريح قولي بالك يستي مات سيدا قلب ريح طبعا شاقي سقو عدايسي مركي لقي إتوبيا إتوبيا وحوري وحقيقي ما دي ثمبروش وكا وحبسي ويجي ما دي ويجي ما دحويني با يجي بلنكي سان قدي مني وكا رويا قاري من نورك ما هينا بسوء قو وكا إلا حالكا وحوري إرايدو يروح حكم إذا هاتو صالحان دون بانسارنين دون تاسي إن أي بدبادو أو أي سيدقين حالك وحالو أركي إن هذي لغو سيد دون تي أي بدبادو ومركز الغياب إنو أولو جيدي إن عيدن كيتوبية قده سمالي جو ودولة دبعا تاقرب دن سيني مالا سديك را مركا يغو حالو حيو أركين عبد الكريم أولو ديبة إن سمالي دبعا أي وحبادن أو أمني قدن كيساه أي وصورة قال كرت مايا عبد الكريم شيخ موسى إلا سي محمد كرهاية مدحويني محمد عبد محمد محمد سياد بري ننسى مالك النلبه ماشى الدجال يهل جنبه آذه وحيابة جديدا كسب بالله علي مهدي وشو غي تلقى دي بدي سومنا به نك اللي ده سلب الله لي عيدي وشو غي نيك اللي ورين شيء محن كره هاي عبد القاسم سلام حسن ووتشوغي نيك اللي راه هو شيخ شريف ووتشوغي عبد الله يوسف عبد الله يوسف لحد عبد الله يوسف بقول زوما عبد الله يوسف ووتشوغي شيخ شريف ووتشوغي حسن شيخ ووتشوغي بلا يدو المركي فرماجي يا خيري يسنبلو السوق قاعد يدون تعرك أو قاطي يا هرتيز ويدينا انت اوردن اثيوبيا مدة اي كم مقنيت صوماليا ما تشري شنطة على عشا شنطة فرودية على عشا أيه كهاي زي إثيوبيا صومالي وحنديه كرا أي يوم قلب لجح وصومالي وكسرنا مش وكسرنا صومالي وعي وجيد إثيوبيا أكتره وعي وجيد نظام حنكر هاي مؤامرات يهرت دونت لوك إيجي وشخصيات أوك إيجي ولي بس سراب بدن أو كلوي صومالي دي أكتها يو سبن آخر كصوب حدونا أو سبب كي قلب لجح لوجو آدي إنه سنبلو السواق بتو يا فرماجي أنت صومالي دو حاجة سراب بدن أو أكتها صانة بحدونا
مركا ما تيرتون دون كعسن نا واتاي شغل شذا سنبلور شعر ما ها دون طبعا مركا كسر تونا وجدك أي كل هايين إن شخص سوماليات أنت اللي قبته توي بلوج عنقري محي هاي بس لذا مدحونا المسكين كع دعو عيسى ويه مركا تاس معنا الوحوي فرماجة وقول جدا ها مركا نكرتيلا معها واتاي nin kartidi soomaalidu ay saxabka ugu daashay aanu gaaris baan joogaabeen gila doortay ee simbolo show dabcan waa sheegay madaxweynuhu si lamooday ma hanbuul miskiin weeyadu sheegayaa runa marka nin in qalbi raax inta la qaado lagaga dhufto madaxa madaxa lagaga dhufto siraha ay soomaalidu ogtahay baa iyo doonta la keyay ka biyaha waa madaxweynihii qaranka waa madaxweynihii qaranka salaahan hadii ama dhahanaba hawshan ee waxa watay inteeda badan simbolo show taliyana wasugida aha isaga madaxweynihii qaranka weeyay muxuu ahli waay oo u dhihiway hawshan aniga way igu hoos baxday ee waxa weeye shacabkii Soomaaliyeed waan hal gelinay ninkan waxa weeye waan ka daba tagayna intoo xirna Itoobiyaan waan kala hadlayna waan soo deynina nugeelka kamid ilaa yahadana macnaheedu muxuu hata uu taali gelin u bixin lahayn horta waa walina sharciye golaha wasiirada la mariyay ee oo la fiin argixis tahay wali waa CDC Itoobiya kaliya ha oo la futaqaanay argixis Itoobiyaana waa ka saartay sidii waata hada arisa ba fadhida wata wata arisa waa nugeel wata karti darro wey afar xaaladood oo lagu doortay maxamed abdullahi farmaajo mid wuxuu ahaa wadaniyad midna wuxuu ahaa karti talabaadna wuxuu ahaa shay leeyahay oo aqoon tasad afraadna waxay ahayd hoosgal hoosgalaya daacadnimo ummada Soomaaliya daacad yahay wadaniyadii ah qodobkaas qodobka hor ku lifaaqan yahay waan afar afar ta qodob marka maxay asleedahay maanta waxa weeye waa uu lagu talbo karaa mar la markii ninkan uu meesha yimid Soomaali waxay boonboonisay oo aad u boonboonisay nin ajnabi ka madax bannaan inuu yahay asal Soomaaliya kartina u leey inuu san dadka Soomaaliya maanta ku soo duulay uu san maaragtay u joojinaynin nimankii wadanka xukumeeyay nin leeyahay gabra madaxweyna rasmi ah Soomaaliya adiyad aad buu ga xanaaqay arintaas markii la yiri waxa ognahay oo dadka dhabta wax weeg ay tahay oo nugeelkiisana ninkan u sii dhaadhacay in sanbalulsha ninkan soo qaado oo madaxa kaga dhufto mar labaadna adayga aan filayni uu nugeel noqdo ka hadli waayo oo ka hadli waayo bale uu ka hadlay haddana laakiin sidii loo baahnaa yuusan uga hadlin qalbi raax markii halkan laga soo dajiyay Nairobi ka soo dagay laba nidaam buu farmaajo sameeyo nidaam yaani ah inuu ninkii wali FTCC wado ninkan passport Ethiopia uu la iman doonaa qaybta uu dambigiisa waxna ku muujinayo wax kalena u dhinac u dhigay waad khaldanteen hadaad u qabteen qalbi dhagax bas inaad ka dambi ka gasheen oo hadalkiinu ahaa anaga mas'uulka ee aan magtiisi ka hadalno een maxaan ku raadayay waad khaldanteen qaladkiini boqolkiiba boqol oo dhameystiran awli ummada Soomaaliyeed inaan xukunkay gacanta noogelisay dambigi aan ku galay ummada Soomaaliyeed oo dhanbaan anagoo gacmaha taageeyna weydiisanayna cafi waa qodob idiin furan assemblyshana uu idin yidhiyo door geesinimo leh inaad qaadataan ba maartay adeed waa runtii doorka dadku ku jirtaan waa fulaynimo xukuumadda xun u baaqaya dambigi inay boqolkiiba boqol waxa hadda laga sii yaqyaqsadaa waxay tahay oo caalamkuna aan aqbalayn qoladan leeydaaho ONLF Ethiopia tii waa argagixiso caalamka meel kale waa argagixiso laga yiri oo Soomaali ahayn ma jiro walaalow waa fulaynimo ninka cabsi aad ka qabto nimanka reeb qale ama reeta dhasi cabsi aad ka qabto hadalka ay meesha ka yiraahdeen aad ma xambaarto tira waa run waa maartay yes oo haday fulaynimadoodii aad raali ka sii tahay dadka Soomaaliyeedna way aqbalay wixii waan ka noqonay dambi buu ahaa argagixisana ma jirto ma tiraahid wataa meeshii waa argagixis laga yiri maanta ay ka dhaantada ku tumanayaan adiga marka inaad horta qodobka balbiga argagixisnimada kula taala ka tali kaliya ummada Soomaaliyeed gadoodkeedii iyo xumeedii iyo murugteediina ka tali fursad aad wali haysataana ka tali wali fursad baa ku furan hadii taa waa halka dadka shacabka daraja kasto u leh indheer garad xiyaal haween walaalayaal 3,200 inta oo tiradii ma hayaa inta hadda xukuumadani ay timid dhimatay
أنتي كوريسينا كودر أنتي كورينيس كودر ماشان دبر قوة بعض دمبايني دلنا دت كيلها باسكالي دلنا دل كيلها يا اسكالا تسأل يربان دين موجنا يا قدومي هون اللي في عبد الرحمن مادي شيل مركو تشيك سود دقة هاي سدايا هاي يعني مركو أرجع حسدا هاي مقنعي وأرجع حسدا اللي هي هلجن كيس أكون مقنعنا ومدى الصوماليات دلك اسكالا بقى مسؤولية ده هيسي وهوس وهيسي ومدى حلقة جت مني دلك وحاء اسكالا اللي بتنكن مليان أيه سنة دت كان على جسوجي هرت إسعافية إسه إسعافية جامعها أنا إسقاب صدى جدك السحد أنا كل قاقة حكومة ده عالمك وحلول ديبي بتحوين هذا ترامب وحزب سوما حزب كلا كلا الله الله حزب كستوي ما هذا ثلاثة قوان كمريكان كسمه بده شو ساجك سعته معناه واحد دتك هيا دتك يا هيا إذن كهيا دلكين التلديس دتكين الصومالية التلديس قلنا ما وراء سنتة ما أنت وحبال لودي ببرنا وحبال لودي بي وردلك تلديسنا قاعدين نقول جتاء سنع فيها عايه إننا كتش هذا وته هذا ما سنتة هاي أبو عبد الرحمن دعيس وطبعا فالعلن كسمينا يورايسي عبد الله السنبل وشتري هرئي أن بسجد أوسية تلفزيون محليها أو فرد يوسيها مقالة مقدشة عاصمة الصومالي وطبعا سؤال له هو دي ديبستي قلب نجح إيو دوركي وكرها وطبعا وسؤال جوابك لدون وربحي برامج كأنت صيان ضاوضيال كسوق بقبلنا أنت برامج كان مدلا مدا كل مدونها دويبها ودرو أقول هذا وحين كريتة الناس سياسيو نبتقليه